ہاں، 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 ہاں۔ سڑک تے کھڑ تے اے سوٹ ݙکھا، ایݙو والی کوں، ایݙو والی کوں، کھڑو، کھڑو، اے سوٹ گھنو میں کنوں۔ چلو۔ بیگ۔ سموسہ رول تیار کر رہے ہیں۔ السلام علیکم۔ اللہ دی مہربانی۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک۔ سلوار تلے اݙی دی پیش ہوں۔ ہک ہک ݙے، ہک ہک پکڑ ٻے۔ چل، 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 چل۔ چلو۔ سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ شیئر کرو۔ باقی توں اپݨے کیا کر رہے تھے؟ زمین ݙے آیا۔ ہاں، زمین ہے، کوئی مسئلہ ہے، کہنا گال میں تکاؤ تصدیق کر رہے تھے، ویٹ کے لیے۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید تھیوے۔ اور اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو لائک، سبسکرائب، شیئر۔ ول سٹارٹ کریں اڄ دی پیاری جیہی ویڈیو۔ تو ویور، کل تہاکوں ویو ݙکھایا، موسم ݙکھایا، اڄ ول او سین بݨیا کھڑے، پوری دھند ہر طرف توں ہئی، لیکن ہݨ 9:30 the time ہے، فی الحال کجھ نہ کجھ دھند ختم تھی ڳئی ہے، بٹ سورج حالی وی ہوندے شکنجے دے وچ کھڑے۔ تے ݙیکھو، اللہ کرے ادھے گھنٹے دے اندر موسم کلیئر تھی ویسی، امید ہے، کیونکہ سورج نکھتا وی کھڑے۔ تے کیا خیال ہے، کلیئر تھی ویسی موسم؟ ہیں؟ تاں اڄ میرا بھرا ڄلدا پئے دکان تے میری، ہیں؟ کیا کرݨ ڄلدا پئی؟ ہاں؟ جیڑھی مقصد کنوں ویندا پیوں، مقصد ݙسا انہیں کوں۔ چپس کھاوݨ ویندا۔ چپس کھاوݨ ویندا پئے۔ تساں ولاگ دے وچ ݙٹھا ہوسی، کل نہ پرسوں، I think میں چپس گھدی۔ تے اے میرے ہوں ولاگ دے وچ چپس کھاندا میکوں ݙیکھ گھدے۔ تے ایں آکھے توں اتھاں ویندی چپس کھاندی، سموسے کھاندی، تے میکوں کچھ نہیں کھویندا۔ تے اڄ میں جُڑ ڄلداں چپس کھاوݨ۔ چپس کھاوݨ۔ تاں کیا اللہ کرے اڄ ریڑھی والا وی ودھا ہووے تے اساں ایکوں چپس کھواواں۔ تے اڄ ول ہیکوں میں پوری دکان دی چابی ݙیساں تیکوں۔ تیں دکان کھولݨی ہے، تیں اندروں کپڑے چا تے ٻاہر لاوݨے ہن، تیں صفائی کرݨی ہے اوندی۔ تے اگر ریڈی ہیں تاں تیکوں میں گھن تے ڄلداں، نہیں تاں ول اتھیں بیٹھا رہ۔ دکان کنے کھلیسیں؟ دکان کھلیسیں، تیکوں چابی ݙیساں، اوندا تالا کھلیسیں، شٹر اتے چیسیں، ول اوندی سیٹنگ کریسیں۔ اگر منظور ہے؟ ہاں، ہاں جی۔ اوکے؟ اگر اے کم نہ کیتو؟ ہاں۔ کریسیں؟ زور دا، ترے دفعہ، کیا اے کم کریسیں؟ ہاں۔ اے کم کریسیں؟ ہاں۔ اے کم کریسیں؟ ہاں، ہاں۔ جیڑھا پھریا؟ ہاں۔ جیڑھا پھریا تاں ول ایندے واسطے پنشمنٹ ہوسی، او وی تساں کمنٹ تے ݙسیسو، ول ایکوں کریسوں پنشمنٹ۔ تے اڄ دا سپیشل جیہا ولاگ باقاعدہ سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو سبسکرائب، ول ڄلدے ہیں اپݨی شاپ تے، تے ݙیہدوں ول اڄ دا کیا سین بݨدے، اڄ کتنے گاہک آندن تے ول جو وی سین ہے او وی تہاکوں ݙکھیسوں۔ فی الحال واسطے ساکوں ݙیو اجازت، ہنے گواک چاک چینل کوں لائک چا کرو۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ اچا زور دا کیویں پتہ لڳے، چینل کوں لائک کرو، اے ایویں۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن دے بٹن کوں بس پریس کرو۔ کیا کریں؟ بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ پریس کرو۔ باقی ڄلدے ہیں، ریڈی تھیندے ہیں، ول ملدے ہیں۔ فی الحال واسطے اللہ حافظ۔ آہستہ آہستہ سورج نکلدا آندے بھائی جان۔ حالی وی ٹائم ہے تیں کنے، ڄلدیں یا کھڑدیں تھئی؟ ڄلداں۔ سارا کم تیں کرݨے؟ کرݨے۔ پکی ڳالھ تھی ڳئی؟ پکی۔ زور دا آکھا، کنفرم ہے، اوکے؟ کنفرم ہے، اوکے۔ چلو ول ݙیہدوں اڄ کیا کیا کریندے۔ جیڑھا تہاکوں کم آکھیا ہم نا، چیک کرو۔ اے سارا کرین وغیرہ آئی کھڑی ہے تے سارا سیٹ اپ کریندے پن۔ لائن وچھیندے پن پائپیں دی۔ ایوری تھنگ اتھاں موجود ہے۔ اے اتھاں کر سارا سامان اکٹھا کریندے پن، چیک کرو۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ ورزش کریندا ودی؟ جی ہاں۔ انہیں کوں آکھ ایندے چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی توں اپݨے راہ۔ ویور، فائنلی اساں اپݨی دکان تے پہنچ ڳئے سے۔ السلام علیکم سئیں بزرگو۔ وعلیکم السلام۔ کیا پہنچے کیا؟ ہݨ میکوں آکھیا بھائی کئی ڳالھ کر، میں کہ کل جیڑھا میکوں پرسوں کرے، بھائی میکوں نہ اڳوں دا پتہ نہ پچھوں دا پتہ۔ 5 لکھ دا موبائل میں گھندے پیو۔ ہاں، اگر توں گھن، گھن، توں گھن جا، میں کیوں گھناں؟ تے میں ویچ آیا، میں سائن کر آیا۔ کیا کر رہے تھے؟ زمین ݙے آیا۔ ہاں، زمین ہے، کوئی مسئلہ ہے، کہنا گال میں تکاؤ تصدیق کر رہے تھے، ویچ کے لیے۔ کہیں کیوں پچھی، میری 6 وگھے زمین ہے۔ چلو میں کاغذ کل چاہیے۔ آؤ سئیں، اے چابی ہے، دکان کھولو۔ چابی چا۔ وعدہ کروایا میں، وعدہ۔ اے ور اصل ڳالھ ہے، چابی کنوں کوئی چڑ۔ تے چابیاں جیڑھے ویلے ݙیکھے نا، میں کنے تاں ہݨ موجود ہن نا۔ آہدے میں تیکوں ہتھ نہیں لیندا، جݙاں تک چابیاں۔ تاں وعدہ کروائی، تیں ہݨ اے کم کرݨے۔ اے ہے نی چابیاں، وعدے توں نہیں پھریندا۔ چل لیکن۔ نہیں تاں اپݨا ٹردا ونڄ گھر۔ اے گھن چابی۔ تالا کھول۔ اے ݙیکھ، چابی خود گھندا نہیں۔ اے ݙیکھ، اے تالا کھڑی ونڄ تے اے ݙیکھ، اے اتھاؤں پکڑی ونڄ، اتھاؤں۔ اچھا، ایکوں کپڑے نال پکڑ جا، کپڑے نال۔ کھولݨا تیں ہے بھائی۔ کھولݨا تیں ہے۔ جتھ نال پکڑ، جیویں پکڑ، اے چابی نال تالا تیں کھولݨے۔ اے گھن۔ ہاں، جیڑھی، ایرو والا، ایرو والا چا۔ چا، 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 جلدی کر۔ تریہاں چوں جیڑھی چابی وی لا، ہوندے نال کھلسی۔ ڄل کھول۔ صحیح صحیح لا، صحیح صحیح لا، ایویں لڳسی۔ ٻہہ تھی، ٻہہ تھی، ٻہہ تے لا۔ اے تالے پہلے سدھا کر۔ اے تھی ہݨ لا۔ چابی، ہاں۔ کڈھ ہݨ ایکوں۔ او، کھاڑی کوں سدھا کر۔ اے نکل۔ ہاں، ہݨ پچھے تے، اتے کڈھ، اتے۔ اتے کڈھ۔ ہاں، شٹل اتے چا۔ چا، چا، چا۔ ادھی چوں چا، ادھی چوں۔ چل، اتے، اتے، اتے چا، چل سی، اتے۔ چل۔ ہاں، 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 ہاں۔ پڄ ڳئی، پڄ ڳئی، پڄ ڳئی۔ چا، اتے، اتے، اتے۔ ہاں؟ بس میں تاں ہݨ اندر رہیا کراں۔ چا، پورا تے چا۔ پورا چا شٹل۔ ہاں؟ توڑ تک، توڑ تک، نال رلا۔ چل۔ آ ڳئی سی دکان دے وچ۔ ہݨ تاں کیا کرݨے تیں؟ پہلا جیڑھا تیرا کم ہے، اے جیڑھے ہینگر والے کپڑے نا، ٹھیک ہے؟ اے ہنے کوں چا تے او ٻاہر جیڑھیاں کاٹھیاں ݙیہدا پئی، ہنے دے اتے ٹنگڑے لہا اے۔ اتھاؤں مکا تے نا وعدہ کر ݙے جو بھئی میں ہر کم کریساں۔ ہاں؟ اینا ذمہ وار میں کینی۔ تیں وعدہ کیوں کروایا جو بھئی میں کریساں، میں کریساں تے میں کریساں؟ چل اے لہا۔ چل، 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 چل۔ ڄل ہݨ۔ اتھاں اتے، اتے ٹنگ، اتے۔ ہاں۔ صحیح صحیح پکڑ، ہیں؟ بھلا گھر دے نہیں۔ اتے ٹنگ۔ کاٹھی تے ٹنگ اتے۔ ایں کاٹھی تے ٹنگ تے بھاویں ہیں کاٹھی تے ٹنگ، جلدی کر۔ اوں کاٹھی تے ٹنگ اتھاں ادھ اچ۔ ڄل۔ ہاں۔ ٹنگ، ٹنگ ہے نا۔ او۔ ہن، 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 ٹنگیج ویسی، چل۔ ہاں۔ او۔ چل، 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 چل۔ سلوار تلے اݙی ڳئی۔ بے شعورا۔ چا اے سلوار چا۔ سارا پلان، ہر چیز خراب کر سٹی، بدتمیزا۔ ٻئی دفعہ توں آویں، توں آکھیں جو بھئی میں نال ڄلساں۔ کیا؟ تیکوں کوئی گھدی ویساں، میں ݙیکھساں۔ باقی خیر یار، میں ٹنگ نا، جوان گھدی آیا، لیکن جوان کئی کم دا نہیں نکلا۔ باقی لو you. ہک ہک ݙے، ہک ہک پکڑ ٻے۔ ہک میکوں ݙے۔ اتھے ݙکھا۔ چھوڑ ݙے۔ ہیں؟ ٻے اندر کینی؟ ہیں؟ ٹھیک ہے۔ مک ڳئن، مطلب، کتنے سوٹ ہن؟ اچھا، چار وک ڳئن، چار وک ڳئن، 23 سوٹ ہن۔ چلو، ہݨ کوئی پورا کرے۔ دکان تاں لڳ ڳئی ہے، لیکن اڄ نواں مال آنݨ میں بھل ڳیا تے پتہ نہیں، ہیکوں گھنݨ دے چکر دے وچ نا، اڄ میں جیڑھے نویاں وردیاں تے کپڑے آنݨے ہن، میں بھل ڳیا۔ باقی خیر، منگوا گھندوں، چوا گھندوں۔ چیک کرو۔ باقی لو you آکھ، اللہ حافظ۔ باقی لو you, اللہ حافظ۔ ہاں۔ سوٹ چا تے اتے آ۔ اتے، اتے چل۔ سوٹ چا تے اتے آ۔ اے اتھاں اگر سڑک تے کھڑ، سڑک تے کھڑ تے اے سوٹ ݙکھا، ایݙو والے کوں، ایݙو والے کوں، کھڑو، کھڑو، اے سوٹ گھنو، میں گھنو۔ چل آ۔ ویکھ۔ آ، آ، ہک آخری میرا آکھیا من چا۔ اچھا، ڳالھ سݨ۔ او کھڑے نی ݙو بندے، او ݙیکھ، او ݙو بندے کھڑے نی، ہنے گھنے سوٹ چا تے ونڄ، آکھیں سوٹ گھندو۔ ونڄ، ایویں، ایویں چا تے ونڄ، آکھیں، ایہو پچھیا۔ ایہو پچھی تاں، آکھ سوٹ گھندو۔ نہیں ویندا۔ تیری چیز واسطے اے جوان سارا آیا ہا نا، ایندی او خواہش اڄ مسکدا کھڑے، اوندی خواہش پوری تھی ڳئی۔ چیک کرو، سامݨے آندا وے ریڑھی تے چپس والا۔ تے ہی گھنݨی چپس، تے کتنے دی چپس کھوسیں؟ ہیں؟ کتنے دی؟ 100 روپے دی چپس۔ واہ سہی واہ۔ کیا خیال ہے کہ 100 روپے دی چپس کھاوݨی چاہیے؟ صرف اور صرف، تب کیوں ݙسوں؟ اساں بھرا آپس وچ کھاؤں نا، ہے نا؟ اساں جتنے دی گھنوں، اساں 10 روپے دی گھنوں تے بھاویں 20 روپے دی گھنوں۔ اساں تاں آپس وچ بھرا کھاوݨے نا، تہاکوں کتھے تے ݙسوں؟ تاں اتھے ہی ونڄ کھڑ، چپس والا پتہ ونڄے پیا۔ چلا چپس گھن توں ول ملوں۔ اساں ویور دی خواہش پوری نہ کرے، 100 روپے میں ݙے ݙتے، میں کہ ونڄ تے چپس گھن آ۔ ݙیکھ ہݨ ریڑھی والا آندا پیا، جلدی کر۔ ونڄ ٹریا ونڄ چپس گھدی آ۔ توں ونڄ، ونڄ توں گھن آ۔ اچھا میں آ وینا نال چپس گھنݨ، 100 روپے دی چپس کھویندا پیاں۔ ویکھ رہے۔ سموسہ رول تیار کر رہے ہیں۔ السلام علیکم۔ اللہ دی مہربانی۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کتنے دی چپس ہووے؟ میکوں ݙکھا پیسے۔ راجہ جی، فنگر چپس والے۔ چاچا سئیں۔ پیشکش۔ تہاکوں میں کیوں ݙساں میں؟ اسپیشل آلو والے فنگر چپس، سموسہ رول تیار کر رہے ہیں تہاݙے لیے۔ چاچا چپس بݨیندا پئے گرم گرم۔ انشاءاللہ دوبارہ بھی آؤ گے۔ پلیٹ اچ ہووے شاپر اچ؟ بھائی جان، فنگر چپس آپ کھاؤ، اپݨے ننھے منے پیارے پیارے بچیاں نوں لے کے۔ Finger chips. پر ایہا 100 روپے دی چپس ݙتی ہے، صرف تیݙے واسطے میں گھاٹا برداشت کیتے۔ 100 روپے دی رکھ تاں۔ اڳلے ݙینہہ وی ݙتی پئی ہے، اڄ ولا وی ݙتی پئی ہے۔ کتنے دی؟ 100 روپے دی چپس گھدی ہے۔ خوش تھی۔ سمجھی رہے جس ٹائم گرم گرم مال ملے نا، بس چس ہی ہووے۔ ایویں نا؟ مزہ آ ڳئے۔ ویور، ایں ٹائم 12 the time تھی ڳئے تے بھرا میرے بھرا کوں اڄ گھن تے آیا، ایہے جی نایاب شخصیت ہے نا کہ ہک گاہک وی نہیں آیا۔ پچھݨ والا ہی صرف ہک ہے کہ یار کتنے دا ݙیندے؟ میں وی ݙسا ݙتے، میں کہ یار کتنے ریٹ the ݙیندے؟ میں فلاں ریٹ the ݙیندے۔ توں گھنݨے تاں آ۔ لیکن او کیا آکھے؟ او کیا آکھے؟ ہیں؟ او آکھے میں گھروں پچھیا ہاں۔ چلو میں کسی پچھاں گھروں۔ باقی ݙیہدوں فی الحال تاں ٻیٹھوں، اللہ کرے کوئی گاہک آ ونڄے۔ کیا لڳدے؟ آسی کوئی گاہک؟ ہیں؟ خود لڳدا ہی نہیں گاہک کائنا آسی۔ آ گاہک آسی۔ زوردار گاہک آسی۔ زوردار سڑک تے ونڄ تے آ گاہک آسی آئے۔ اچا لا، اچا، اچا۔ اچھی دکان تے کھڑ تے گاہک آسی آئے۔ گاہک آسی آئے۔ اچا۔ گاہک آسی آئے۔ اے ݙیکھ میں آہدا پیا۔ گاہک آسی آئے۔ گاہک آسی آئے۔ اے تاں ایویں آرام نال گاہک آسی آئے۔ اے نا فل پروٹوکول دے نال، طریقے دے نال آکھݨے۔ اڄ ساݙی دکان تے گاہک آسی۔ اڄ ساݙی دکان تے گاہک آسی۔ گاہک آسی۔ گاہک آسی۔ گاہک۔ اڄ ساݙی دکان تے گاہک آسی۔ بلا۔ اڄ ساݙی دکان تے گاہک آسی۔ چلو ویور، گاہک اللہ کرے آ ونڄے، اگر آسی تاں تہاکوں ضرور ݙکھیسوں۔ باقی اڄ تک پیارا جیہا ولاگ اتھے ہی اینڈ کریندے پیوں۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے، میرے بھرا دا دکان کھولݨ دا سٹائل تہاکوں اگر اچھا لڳا ہووے تاں کل ولا وی گھن تے آسوں۔ تے ضرور کمنٹ تے ݙسیسو، کیا ݙسیسو کہ میں تہاکوں چنڳا لڳا یا کائنا، تے پچھ۔ کمنٹ تے ݙسیسو میں تہاکوں چنڳا لڳا یا کائنا۔ اگر لڳا تاں کیا کریں؟ کمنٹ تے چھوٹا جیہا۔ ایک چھوٹا جیہا کمنٹ تے کرے، باقی انشاءاللہ اڄ دا ولاگ کریندے پیوں اینڈ۔ تے کل انشاءاللہ ایک زبردست اسپیشل ولاگ نال حاضر تھیسوں۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے تو لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو۔ باقی لو you, ملسوں اڳلے ولاگ وچ۔ فی الحال واسطے اجازت۔ اللہ حافظ۔ کمنٹ تے ݙسیسو میں تہاکوں چنڳا لڳا یا کائنا۔ اگر لڳا تاں کیا کریں؟